أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم اللهم صل على سيدنا مولانا محمد وبارك وسلم صلاة وسلام عليك يا رسول الله صلى الله تعالى عليه وسلم يا بني إسرائيل اذكروا نعمتي التي أنعمت عليكم وأني فضلتكم على العالمين واتقوا يوما لا تجزي نفس عن نفس شيئا ولا يقبل منها عدل ولا تنفعها شفاعة ولا هم ينصرون وإذ ابتلى إبراهيم ربه بكلمات فأتمهن قال إني جاعلك للناس إماما قال ومن ذريتي قال لا ينال أحد الظالمين وإذ جعل البيت مثابة للناس وأمنا واتخذوا من مقام إبراهيم مصلى وعهدنا إلى إبراهيم وإسماعيل أن طهر بيتي للطائفين والعاكفين والركع السجود وإذ قال إبراهيم رب اجعل هذا بلدا آمنا وارزق أهله من الثمرات من آمن منهم بالله واليوم الآخر قال ومن كفر فأمتعه قليلا ثم أضطره إلى عذاب النار وبئس المصير وإذ يرفع إبراهيم القواعد من البيت وإسماعيل ربنا تقبل منا إنك أنت السميع العليم ربنا واجعلنا مسلمين لك ومن ذريتنا أمة مسلمة لك وأرنا مناسكنا وتب علينا إنك أنت التواب الرحيم ربنا وابعث فيهم رسولا منهم يتلو عليهم آياتك ويعلمهم الكتاب والحكمة ويزكيهم إنك أنت العزيز الحكيم ومن يرغب عن ملة إبراهيم إلا من سفه نفسه ولقد اصطفيناه في الدنيا وإنه في الآخرة لمن الصالحين إذ قال له ربه أسلم قال أسلمت لرب العالمين وبصى بها إبراهيم بنيه ويعقوب يا بني إن الله اصطفى لكم الدين فلا تموتن إلا وأنتم مسلمون أم كنتم شهداء إذ حضر يعقوب الموت إذ قال لبنيه ما تعبدون من بعد قالوا نعبد إلهك وإله آبائك إبراهيم وإسماعيل وإسحاق إله واحد ونحن له مسلمون تلك أمة قد خلت لها ما كسبت ولكم ما كسبتم ولا تسألون عما كانوا يعملون وقالوا كونوا هودا ونصارى تهتدوا قل بل ملة إبراهيم حنيفا وما كان من المشركين قولوا آمنا بالله وما أنزل إلينا وما أنزل إلى إبراهيم وإسماعيل وإسحاق ويعقوب والأسباط وما أوتي موسى وعيسى وما أوتي النبيون من ربهم لا نفرق بين أحد منهم ونحن له مسلمون فإن آمنوا بمثل ما آمنتم به فقد اهتدوا وإن تولوا فإنما هم في شقاق فسيكفيكهم الله وهو السميع العليم صبغة الله ومن أحسن من الله صبغة ونحن له عابدون قل تحاجوننا في الله وهو ربنا وربكم ولنا أعمالنا ولكم أعمالكم ونحن له مخلصون أم تقولون إن إبراهيم وإسماعيل وإسحاق ويعقوب والأسباط كانوا هودا أو نصارى قل أأنتم أعلم أم الله ومن أظلم ممن كتم شهادة عنده من الله وما الله بغافل عما تعملون تلك أمة قد خلت لها ما كسبت ولكم ما كسبتم ولا تسألون عما كانوا يعملون ألم تر إلى الذي حاج إبراهيم في ربه أن آته الله الملك إذ قال إبراهيم ربي الذي يحيي ويميت قال أنا أحيي وأميت قال إبراهيم فإن الله يأتي بالشمس من المشرق فأت بها من المغرب فبهت الذي كفر والله لا يهدي القوم الظالمين أو كالذي مر على قرية وهي خاوية على عروشها
قال أنى يحيي هذه الله بعد موتها فأمته الله 100 عام ثم بعثه. قال كم لبثت؟ قال لبثت يوما أو بعد يوم. قال بل لبثت 100 عام فانظر إلى طعامك وشرابك لم يتسنى وانظر إلى حمارك ولنجعلك آية للناس وانظر إلى العظام كيف ننشزها ثم نكسوها لحما فلما تبين له قال أعلم أن الله على كل شيء قدير. وإذ قال إبراهيم ربي أرني كيف تحيي الموتى قال أولم تؤمن قال بلى ولكن ليطمئن قلبي. قال فخذ 4 من الطير فسرهن إليك ثم اجعل على كل جبل منهن جزعا ثم ادعوهن يأتينك سعيا واعلم أن الله عزيز حكيم. سبحانك أنت الله لا إله إلا أنت رب العرش العظيم. سبحانك أنت الله لا إله إلا أنت الرحمن الرحيم. سبحانك أنت الله لا إله إلا أنت الملك القدوس. سبحانك أنت الله لا إله إلا أنت العزيز الجبار. سبحانك أنت الله لا إله إلا أنت المصور الحكيم. سبحانك أنت الله لا إله إلا أنت السميع البصير. سبحانك أنت الله لا إله إلا أنت البصير الصادق. سبحانك أنت الله لا إله إلا أنت الحي القيوم. سبحانك أنت الله لا إله إلا أنت الجبار المتكبر. سبحانك أنت الله لا إله إلا أنت المفدي المعيد. سبحانك أنت الله لا إله إلا أنت اللطيف الخبير. سبحانك أنت الله لا إله إلا أنت الصمد المعبود. سبحانك أنت الله لا إله إلا أنت الواجد الماجد الرحمن الرحيم. يا إلهي بحرمة أقوال محمد وأفعال محمد وأحوال محمد وأصحاب محمد صلى الله عليه وسلم. يا إلهي بحرمة بدن محمد وبطن محمد وبركة محمد وبعث محمد وبراق محمد صلى الله عليه وسلم. يا إلهي بحرمة تولد محمد وتعبد محمد وتحجل محمد صلى الله عليه وسلم. يا إلهي بحرمة ثناء محمد وثباب محمد وثمات محمد صلى الله تعالى عليه وسلم وسمع. يا إلهي بحرمة جلال محمد وجمال محمد وجعل محمد وجهة محمد وجاد محمد صلى الله تعالى عليه وسلم. يا إلهي بحرمة حسن محمد وحسنات محمد وحرمات محمد وحال محمد وحليات محمد صلى الله تعالى عليه وسلم. يا إلهي بحرمة خلقتي محمد وخلق محمد وخطبت محمد وخيرات محمد صلى الله تعالى عليه وسلم. يا إلهي بحرمة دين محمد وديان محمد ودلالة محمد ودرجات محمد ودعاء محمد صلى الله تعالى عليه وسلم. يا إلهي بحرمة ذات محمد وذكر محمد وذوق محمد صلى الله تعالى عليه وسلم. يا إلهي بحرمة روح محمد رأس محمد ورزق محمد ورفيق محمد ورضاة محمد صلى الله تعالى عليه وسلم. يا إلهي بحرمة زاد محمد وزاد محمد وزاد محمد وزينة محمد صلى الله تعالى عليه وسلم. يا إلهي بحرمة سعادة محمد وسعادة محمد وسنة محمد وسر محمد وسلام محمد صلى الله تعالى عليه وسلم.
या इलाही बिहुर्मती शरअ मुहम्मदिन व शराफी मुहम्मदिन व शौकी मुहम्मदिन व शादी मुहम्मदिन सल्लल्लाहु तआला अलैहि वसल्लम या इलाही बिहुर्मती सिद्की मुहम्मदिन व सौमी मुहम्मदिन व सलाती मुहम्मदिन व सवाफती मुहम्मदिन व सबरी मुहम्मदिन सल्लल्लाहु तआला अलैहि वसल्लम या इलाही बिहुर्मती गुयाई मुहम्मदिन व ज़मीरी मुहम्मदिन व दहाई मुहम्मदिन व दुआफी मुहम्मदिन सल्लल्लाहु तआला अलैहि वसल्लम या इलाही बिहुर्मती तआती मुहम्मदिन व तहारती मुहम्मदिन व तुहरी मुहम्मदिन व तरीक़ी मुहम्मदिन व तवाफ़ी मुहम्मदिन सल्लल्लाहु तआला अलैहि वसल्लम या इलाही बिहुर्मती ज़ाहिरी मुहम्मदिन व ज़ुहरी मुहम्मदिन ज़िल्ली मुहम्मदिन व ज़ुहरी मुहम्मदिन व ज़ुफ़री मुहम्मदिन सल्लल्लाहु तआला अलैहि वसल्लम या इलाही बिहुर्मती इश्क़ी मुहम्मदिन और रफ़ाती मुहम्मदिन व इल्मी मुहम्मदिन व उलवी मुहम्मदिन व अली मुहम्मदिन सल्लल्लाहु तआला अलैहि वसल्लम या इलाही बिहुर्मती ग़ुराबती मुहम्मदिन व ग़राई मुहम्मदिन व ग़ुराई मुहम्मदिन व गैरती मुहम्मदिन व गनीमती मुहम्मदिन सल्लल्लाहु तआला अलैहि वसल्लम या इलाही बिहुर्मती कुल्ली मुहम्मदिन व क़द्री मुहम्मदिन व कनाअती मुहम्मदिन व क़ुव्वती मुहम्मदिन सल्लल्लाहु तआला अलैहि वसल्लम या इलाही बिहुर्मती मुहम्मदिन व फ़क़री मुहम्मदिन व बिराकी व फ़िराकी मुहम्मदिन व फ़दली मुहम्मदिन व फ़दीलती मुहम्मदिन सल्लल्लाहु तआला अलैहि वसल्लम या इलाही बिहुर्मती कलामी मुहम्मदिन व कशफ़ी मुहम्मदिन कौशशी मुहम्मदिन व कताबी मुहम्मदिन व कुनियती मुहम्मदिन सल्लल्लाहु तआला अलैहि वसल्लम या इलाही बिहुर्मती लैली मुहम्मदिन व लिक़ाई मुहम्मद व लिक़ाती मुहम्मदिन मुजाहदती मुहम्मदिन मुशाहदती मुहम्मद व मुलाहिज़ती मुहम्मद व मसाहती मुहम्मद सल्लल्लाहु तआला अलैहि वसल्लम या इलाही बिहुर्मती नाज़ी मुहम्मद नमाज़ी मुहम्मद व नसीरी मुहम्मद व नक़बरी मुहम्मद सल्लल्लाहु तआला अलैहि वसल्लम या इलाही बिहुर्मती व रुदूई मुहम्मद व बाक़ी मुहम्मद व जूदी मुहम्मद व दियाफ़ी मुहम्मद सल्लल्लाहु तआला अलैहि वसल्लम या इलाही बिहुर्मती हिम्मती मुहम्मद व हिदायती मुहम्मद व हदियती मुहम्मद सल्लल्लाहु तआला अलैहि वसल्लम या इलाही यारी मुहम्मद व यकानिकी मुहम्मद सल्लल्लाहु तआला अलैहि वसल्लम ला इलाहा इल्लल्लाह मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु तआला अलैहि वसल्लम व अला आलिहि व अस्हाबिहि वसल्लम व अददी मा हुवल मकतूब फ़ी लौही व कलमी फ़ी कुल्ली यौम व लैलती व सआती व नफ्स वल मुहय्यती अल्फ़ी अल्फ़ी बिअती अल्फ़ा मरती इला यौमिल इल्मी अला इन्ना औलिया अल्लाह ला खौफ़ुन अलैहिम व ला हुम यहज़नून बिरहमतिका या अरहमर राहिमीन।